استال۔ نبشتہ کار گلزار ہمان۔ 2014 ءَ ماں تربت ءَ گل ءِ پنچ سنگت گوں گل ءِ کماندار عقیل جان ءِ ہمراہی ءَ شہید بوتگ۔ من باز دردیگ بوتاں کہ ما یک جوانیں زانتکار ءُ کواسیں سرمچاری ءَ چہ زبہر بوتیں ءُ بلوچ راج ءَ ءُ مئے گل ءَ مزنیں تاوانے رست۔ من ءَ یک روچے کماشیں سنگتے ءَ گوشت کہ یک ورنایے است کہ بندات ءَ چہ گل ءَ گوں ہوار بیتگ ءُ شہید عقیل ءِ ہمراہ بیتگ۔ تو ہمے ورناہ ءَ یک برے بگند، اے ورنا شہید عقیل ءِ ذمہ واریاں وتی کوپگاں زرت کنت۔ من پسو دات کہ عقیل جان ءِ دروشم ءَ من کسی توک ءَ شوہاز کت نہ کناں۔ کیچ ءِ دلبند ءَ۔ بلے جوانیں سنگتاں من گنداں، بلکیں کارے چیزے دیم ءَ برت بکن انت۔ چیزے روچ ءَ پد پدائی شہید نوتک جان ءَ ہمے ورنا منی کرا آورت۔ ورنا ءِ کوڈ نام استال ات۔ منی اولی گند ءُ نند ءَ من ءَ ہمے گمان بوت کہ شہید عقیل جان انت منی دیما نشتگ۔ من دل ءَ چہ باز گل بوتاں۔ من دل ءَ چہ ہمے جیڑت کہ اے ورنا شہید عقیل جان ءِ براس انت۔ من جست کت، تو عقیل جان ءِ براس ئے؟ کندتی ءُ گوشتی کہ برات ءَ چہ دیما تراں۔ من سنگت ءُ شاگرداں شہید عقیل ءِ۔ من گوشت، باز مردم ءِ ہیال ءُ لیکہ یک بینت، بلے تئی ہرچ ادا ءِ تہا من ءَ عقیل جان گندگ پیداک انت۔ گڑا من شہید عقیل جان ءِ دراہیں ذمہ واری استال ءِ کوپگ ءَ دات۔ وہد گوزان بوت، استال درپشان بوت، گوں وتی کسانیں بالاد ءُ مزنیں ہیال ءُ لیکہاں۔ من انچو گمان بوت، اے ورنا خدائے نیمگ ءَ پہ راجی جنز ءُ پہ مئے گل ءِ ہاترا یک گرانبہائیں سوگاتے مارا رستگ۔ باز وہد ءَ من ءَ گمان بوت کہ استال جان منی راہشونے، آئی ءِ پنت ءُ سوج، آئی ءَ راجی جنگ ءِ تہا چو یک راہشونی ءِ دروشم ءَ من ءَ سلاہ ءُ مشورہ داتگ ات۔ استال جان پہ من چو یک راہشونی ءِ داب ءَ بوتگ۔ ہمے داب ءَ وہد گوزان بوت، من یک روچے استال ءَ گوشت کہ تو دیریں وہد بیت کہ وتی چک نہ دیستگ انت، برو دراجیں چھٹی یے بجن، دروشم ءُ اقرا جان ءَ گوں شر شر ءَ گندوکی بکن۔ بلے استال ءَ وتی چھٹی راجی جیڑہ ءُ تنظیمی کاراں گوں گوازینتگ ات۔ پلو ترا یات بیت کہ من وتی کلاکوپ شہید شیہو ءَ دات، بلے پدا چہ شیہو ءِ کرا تو پچ گپت ءُ تو گوشت، من ءَ اگاں موہ بہ رسیت، من توپک ءِ دراہیں میگزیناں دژمن ءِ سرا ہالی کناں۔ ہما روچی لشکر ءَ تئی سالونکی عکس ءِ پجیگ ءَ تئی کلاکوپ ءِ عکس ہم داتگ ات۔ ہورکیں میگزین من دیست انت، منی دل سارت بوت۔ من رگام ءَ گوشت کہ پلک ءَ وتی دراہیں تیر دشمن ءِ سرا گوارینتگ انت۔ قومی جنگ ءِ اے جنگ ءَ ہواریں دراہیں ورنا من ءَ چو چک ءِ وڑا دوست انت۔ من ہر وہد ءَ جہد کتگ کہ سنگتانی شہادت ءَ وتارا مہکم بکناں ءُ وتی جذباتاں بداراں۔ بلے تئی شہادت ءِ حال ءِ اشکنگ ءَ پد من ہوں تئی مات گلشن ءَ وتی ارس داشت نہ کتنت۔ نزاناں پرچا۔ تئی ہما مات کہ تو مدام من ءَ کڈن کتگ، گوشتگ کہ منی مات ءِ ہیال ءَ بدار۔ پلک تئی مات ءَ، پدائی ناصر جان ءُ اے دگہ ورناہانی شہادت ءَ من ءَ دلبڈی داتگ۔ من وتی جذبات داشتگ انت، وتارا مہکم کتگ، بلے تئی جسمانی جدائی پہ ما جتائیں دردے ات۔ پہ زبان ءُ پہ زمین ءِ ہاترا، پہ لگتمالیں راج ءُ بلوچ ءِ آہوکیں پدریچ ءِ ہاترا تئی کرتگیں جہد ءُ تئی داتگیں قربانی شموشگ نہ بنت۔